يار باقي اڃا به ماڻهن ۾ انسانيت آهي. مولا وڃانس يار لڳي به پريشان پيو پر پوء به مون کي پئسا واپس ڇو ڏني ڪهڙي مجبوري هيس وڃان ٿو ڏسان ڇا ڪير آ. ڇا ڪيان ڪاڏي وڃان ڪو رستو ئي ڏسڻ ۾ نٿو اچي آخر ڇا ڪيان مان خودڪشي خودڪشي حرام آهي نه نه خودڪشي نه ڪندس پر ڇا ڪشي کان سواء ڪري به ڇا ٿو سگهان گهر وڃان ننڍڙو چندو راشن آندئي هميشه جي طرح خالي هٿ آهي پوء مان هن کي ڪهڙو جواب ڏيندس نه نه بس خودڪشي. اڳو بيوقوف جاهل هو پنهنجي زندگي ختم پيو ڪري. بس دوست اها ڳالهه وڏي آ اها ڳالهه نه پڇ مون کان. ڇو آخر ڇا ٿيو آ تون مون کي پنهنجو دوست نه ڀاء سمجهي مون کي ٻڌاء ڇا ڳالهه آ. دوست ٽيون ڏينهن آ منهنجا ٻچا بک تي آهن مان هر هڪ سڄو ڏينهن رليو آهيان ڪنهن به مون کي منهنجي مدد نه ڪئي منهنجو جيئڻ جو ڪو به مقصد نه آهي هينئر موٽي ويندس ٻچڙا چوندا بابا راشي راندئي؟ مان انهن کي ڪهڙو منهن ڏيکاريندس؟ مان انهن کي دلاسو ڏئي آيس ته مان راشن وٺي ٿو اچان. سڄو ڏينهن مون سان ڪنهن به مدد نه ڪئي آ. ٻيو ته ٺهيو منهنجو سڳو سوٽ به منهنجي مدد نه ڪئي آ. اڃا منهنجي جيئڻ جو ڪهڙو مقصد آ؟ مان ڇا ڪيان مان خودڪشي نه ڪيان ٻيو ڇا ڪيان؟ مايوس نه ٿي. چوندا آهن جنهن جو جنهن جو ڪير ناهي ان جو رب آهي. تون گهٻراء نه. اڄ کان پوء تون مون کي دوست نه پر پنهنجو ڀاء سمجهه. مان تو مون دوست جڏهن هي منهنجي پرس ڪري منهنجا پئسا توکي لڌا ها ته تو پوء رکيا ڇو ڪونه؟ ادا تنهنجا پئسا ته رکان ها پر پنهنجي مالڪ کي مان ڪهڙو منهن ڏيکاريان ها، ڪهڙو جواب ڏيانس ها؟ دوست تون گهٻراء نه، تنهنجا ٻچا آهن منهنجا ٻچا آهن، يار هي پئسا آهن مون وٽ، هن مان ڪجهه تون وڃي پنهنجي گهر جو ڪم هلاء، ڪجهه مان الله ڀلائي ڪندو، ڪجهه قرضي کي ڏيان ٿو، ڪجهه وري جڏهن ٿيو ته پوء ڏينداسين يار، تون وڃي پنهنجي ٻچن جي لاء ڪو سودو وٺ، ٺيڪ آهي دوست. الله توکي خوش ڪري. ٺيڪ آ مان به ٻه ٽي روپيا وڃي قرضي کي ڏيندس وري الله ڏيندو پوء ڏينداسين تون پنهنجي ٻچن جي لاء اٽو وٺي وڃ. مهرباني مهرباني. ٺيڪ آ.